اوندے سیت سلوک دیاں دھماں ہن، ساݙی سیت ہے بر، بر میچݨے کیا۔ بہت اچھے۔ اوندے سیت سلوک دیاں دھماں ہن، ساݙی سیت ہے بر، بر میچݨے کیا۔ اوں راٹھ دے بنگلے کوٹھیاں ہن، ساݙا کچا گھر، گھر میچݨے کیا۔ اوندے در دروازے ہیریاں دے، ساݙے گندیاں در، در میچݨے کیا۔ او جݙاں چکلی نال غفور میاں، نہیں رلدے ار، ار میچݨے کیا۔ ٻیا ݙوہڑا پیش خدمت ہے۔ ساݙے سک دے کھوہ دی ونڈ ایں تھئی، کہیں گدھی لٹھ، کہیں ٻیڑ گدھے۔ کہیں کانجݨ چکل چکلی چائے، کہیں جھل تے جھیڑا جھیڑ گدھے۔ کہیں ڳادھی نال پٹیلا چائے، کہیں پکا پٹ اکھیڑ گدھے۔ اساں کاٹھ کباڑ غفور ونڄا، سر آیا وقت نبیڑ گدھے۔ جڳ نچدا ݙیکھ تے نچ پئے ہیں، ایویں ہر کوئی راز اچ نچدا پئے۔ کوئی بے رنگ تھی کے نچدا پئے، کوئی لے سر ساز اچ نچدا پئے۔ کوئی نچدا پئے ٻہہ منبر تے، کوئی یار نماز اچ نچدا پئے۔ اکھ کھول تے ݙیکھ غفور میاں، جڳ ہر انداز اچ نچدا پئے۔ السلام علیکم۔